آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پی بی 27 کیچ 3 مند دشت سے پاکستان مسلم لیگ نون کے امیدوار معتبر حاجی برکت رند نے کہا ہے کہ الیکشن میں دوسرے امیدواروں کی نسبت مجھے سب سے زیادہ عوام کی سپورٹ حاصل ہے۔ کامیابی کے بعد مند کو ضلع کا درجہ دلانے کی بھرپور کوشش کروں گا۔ وفاق میں مسلم لیگ کی حکومت بننے جا رہی ہے۔ صوبہ میں کامیابی کے بعد مند بارڈر کھولنے کے علاوہ بجلی اور پانی کی فراہمی یقینی بنا دوں گا۔ صحت اور تعلیم کے ساتھ ساتھ منشیات کا خاتمہ ترجیحات میں سرفہرست ہے۔ ناسازگار حالات کی وجہ سے الیکشن میں اس بار عوام کے نکلنے کی امید بہت کم ہے، لیکن میرے ووٹرز میری خاطر باہر نکلنے کو تیار ہیں۔ حاجی برکت رند نے مزید کیا کہا، آئیے سنتے ہیں۔ پنچ پیشر ما شمئے میڈیا ءِ شکریہ ادا کناں اور دومی ایش ایں کہ الیکشن کمپین ءَ ما شتگاں وتی حلقہ ءَ باقاعدہ دورہ کتا اور پورے مند حلقہ انشاءاللہ تعالی اے ردا ما بھاری اکثریت ءَ کایاں اور سیٹ ءَ وتی ءَ کٹاں اور پورے عوام من گون ایں۔ اور اے مند چند مردم ہستیں رواں ادا فوٹو شو کناں، فوٹو شو گراں اور ہمے میڈیا توکا بچارے ہمے دہیں مردماں گیشتر نہ، ہر جاگہ روچ داں وتے گوں 10 مردماں، اودا فوٹوان توکا ہمے دہیں مردماں شش جاگہ گتگ انت۔ اور باقی آ مردماں کہ اتکگا، او شمارا مردماں، آ مردم ہچ گون نے۔ اور ہرچ مردم یا ہن طرفا انٹرویو داتا، پدا ہن تردید تک بھئی ما شم مردم نہ ایں۔ اور انشاءاللہ تعالی اے رندا الیکشن ما بھاری اکثریت کایاں اور سیٹا کایاں اور سیٹا کٹاں اور سیٹا ما کٹاں انشاءاللہ تعالی۔ ما مندا، ما تعریف نہ دیا کہ مندا شیر نہر کاراں۔ اور ما انشاءاللہ تعالی ما لہتے وعدہ کتا، وعدہ وتی پورا کناں۔ مثلاً مثال یہ تئی مند بارڈر ایں، اولی کار منی مند بارڈر ایں پچ بکرانے۔ اور دومی ایش ایں کہ منی روگا مردماں روزگار بدیاں۔ سیمی روڈ ایں، چارمی منی ہیلتھ اور واٹر سپلائی و ہمیں محکمہ ایں۔ اور باقی بجلی مسئلہ ایں، تاکہ مخلوق کا سولر سرا شفٹ کریں، بجلی بدیں تاکہ مخلوق کا بجلی سہولت برسے۔ یہ چند چیزاں ما انشاءاللہ یہ مئے دست کار ایں، اگر ما اتکا منا اللہ کامیاب کو اور یہ کار کناں۔ اور دومی ایش ایں کہ وفاق کا مئے گورنمنٹ آئے گئے، میاں نواز شریف ملک کے وزیر اعظم بی، وفاق کا گورنمنٹ کہ مئے بی، صوبہ کا گورنمنٹ کہ مئے بی، لازمی ما یہ کاراں کریں اور مخلوق کا انشاءاللہ مخلوق کا ما مطمئن کریں۔ ما یہ ڈولا نہ ایں کہ ما چو سالن سرا ہما دیست کہ مرگ کہتے ہیں، سال سرا دیست کہ چے گالا سیزن کا ایک شکار کا پدا رو 5 سال رند پدا وتا ظاہری کا۔ ما نہ، ما ہمدا موجود ہاں، مندا موجود ہاں، منی چک موجود ہاں، منی برات موجود ہاں، اگر ما ادا نہ باں، منی براتے موجود بی، انشاءاللہ تعالی مخلوق کا ما مایوس نہ کناں۔ منی سر یک دو مردم بیتا، بلے دنتا ما اتحاد نہ بیتا اور ما امید کناں کہ آئندہ انشاءاللہ مئے لہتے مردم گونا اتحاد بی۔ اور انشاءاللہ ما اے چیزا کائیں، انشاءاللہ مئے مردم اکثریت ما ووٹاں علاقے توکا وت رواں، کا مردم ورک کتا اور لوگ لوگا رواں، مردماں الیکشن کشاں، مردماں کار پولنگ سرا باقاعدہ ووٹ کراں اور انشاءاللہ ووٹاں مردم درکا، منی حلقہ مردم ہر صورت مردماں کاراں پولنگ سر کناں ووٹاں، انشاءاللہ تعالی اللہ تعالی کامیابی مئے نصیبا کنتے۔ حالات خراب ہیں، حالات بالکل شما ہر ڈولا شے حالات سک خراب ہیں۔ بلے یہ حالاتانی وجہ مخلوق مشکلیں در پہ ووٹاں۔ بلے چے کہ مردماں وت کہ مردم کوشتی لازمی آ مردماں در بکنیں ما ووٹاں، ما لازمی ما علاقہ بریں وتی ووٹراں و مردماں در بکنیں۔ اولا کہ مردمانی تحفظ ضروری ہے علاقے توکا۔ مردماں ما تحفظ دے، مردمانی جان مال بایدیں تحفظ بہ، آن تحفظ آ چارے تے ما حالاتاں چارے، انشاءاللہ ہما مطابقا مردماں ووٹاں کشے کار لو۔ منی مقابلہ گوں لالا رشید ءَ ایں، منی مقابلہ گوں رؤف ءَ نہ ایں، پدا حکیم ءَ نہ ایں، باقی ءَ نہ ایں، میجر جمیل ءَ نہ ایں، منی مقابلہ گوں لالا ءَ ایں، نیشنل پارٹی ءَ ایں۔ اور میں تقریباً منی مقابلہ گوں نیشنل پارٹی، اے پارٹی ءَ نہ ایں، شاہ مردم جند ہی نیست ایں۔ منی مقابلہ گوں لالا ءَ ایں۔ وجہ تو ڈسٹرکٹ بی ما واشاں، بلے ما کہ بسرا اقتدار آتکا، منی اولی ترجیح بی کہ مندا ما ڈسٹرکٹ درجہ بدیائنا، ما مندا الگ ڈسٹرکٹ بکنیں۔ من ما وت لوٹے کہ مند یک علاقے کاروباری سرحدی علاقے اور اول سرا کہ مند یک کاروباری بزنس پوائنٹے بیتا۔ ہنے مند بارڈر شتگاں ہبدوئی ءِ سرا۔ ما لوٹاں کہ مند بارڈر بحال بکناں اور مندا ما الگ ڈسٹرکٹ بکنیں، مند و دشت۔ یہ الگ ایک ڈسٹرکٹ با۔ باقی یہ سیڑا دشت مردم لہتے نہ مننا، گوشے کہ وجہ دا تئی میرانی ڈیم آ پیش زبے۔ ٹھیک ہے، میرانی ڈیم آ، میرانی ڈیم والا گومارا نہیں آیا گو، کچتی والا گومارا نہیں آیا گو، سنگی والا گوما نہیں گو، آ بیایا تربتا ہور با۔ باقی آدگے دشت بیلٹ آ مئے مندا کایاں۔ باقی واسطہ کتریز والا روڈ، کتریز والا روڈ آ ما پہ گورنمنٹ کے با کتریز آ پچ کریں، کتریز روڈ آ بنائیں نے۔ آ اودا مندا تقریباً دشت و مند تقریباً 40 منٹ راہ ایں۔ اودا ما ڈسٹرکٹ کنیں، لازم ما یہ ہر صورت انشاءاللہ مئے گورنمنٹ کئے ما مندا ڈسٹرکٹ درجہ دے، مندا ڈسٹرکٹ دے، مندا ڈسٹرکٹ، مند کہ ڈسٹرکٹ بی مندا 5000 نوکری کئے۔ 5000 نوکری کئے، مند مرد دشت مردم درو کمیٹیڈ با، درستاں نوکری رسی سجی نا انشاءاللہ تعالی۔ ما اش کوشش کنیں کہ مندا الگ ڈسٹرکٹ بکناں۔ ما تمپ ءِ ڈسٹرکٹ سرا اعتراض نہیں، بلے ہر کا گوشی منی لوگ، منی علاقہ آباد بہ بی۔ ما وتی حلقہ واسطہ کوشش کناں ڈسٹرکٹ بہ بی، تمپ والا وتی کوشش کناں، ہر کسی کوشش کناں، یہ منوشا، آ کوشش بکناں۔ تمپ مردم برات، ہرچون ڈسٹرکٹ گیشتر با علاقہ واسطہ فائدہ گیشتر ہے۔ عوام ءَ گوں ہمے دزبندی ہے کہ ووٹانی روچا گیشتر چہ گیشتر در بیایاں، بایدیں پولنگا بیایاں، وتی ووٹا بدیاں کہ اگر 5 سال سرا یک بری ووٹ کئے، وتا بے بار مکناں۔ یہ سالا وتی بالکل صحیح فیصلہ بکناں، وتی صحیح کینڈیڈیٹ ووٹا بدیاں، وچا ہما کینڈیڈیٹ چا نہیں تگا، ہما ووٹا بدیاں۔ آ کہ دیتگ انت، آ 5 سال، 30 سال، 40 سال، آ زام نہ جتا، آن واسطہ دگہ زام نہ جنا۔ اور آن واسطہ ہچ کار نہ کنا، آ وہ دیتگاں۔ اگر نہ پدا وتا ہمان دستا دیاں تو ہما کٹائے نا، گڑا مزید دے 50 سال پشتا رواں۔ ما امید کناں عوام کہ اے رندا مارا بزیراں، بیایاں، ما انشاءاللہ تعالی آہانی ہر چک امیداں ما کوشش کنیں، پورے امیداں عوام گا ما بیائیں، پورے عوام ترقیاتی کاراں ما بکنیں۔ اگر ما اے کار نہ کتا، منی حال ہو سر الگ دے، اے ووٹ 5 سال رد پدا ما، منی حال پدا انچو کہ ایشانی حال ہے، پدا منی حال ہمشے ما زائے وراں۔ ما نہ لوٹاں کہ ما زر بکمائناں، ما لوٹاں علاقہ توکا کار بکناں، ترقیاتی کار بکناں، مہلوکا روزگار بدیاں، روڈ بدیاں، واٹر بدیاں، ذریعہ معاش بدیاں، تاکہ مخلوق زندہ بہ بی علاقہ، روزگار بکناں، غریبی وتی ختم بکناں، و باقی منشیات لعنتا ما ختم بکناں علاقہ توکا۔ انی ادھر روزگار نیست، مہلوک گیش منشیات کشگا رہے، ہیروئن کشگا رہے، کرسٹال کشگا رہے۔ ما کوشش کناں کہ ما کائیں مہلوکا روزگار دیں، منشیات لعنتا مہلوک سرا دیر کناں۔